ኣዳም 930 ዓመት ይነቢሩ ትብሉ መንእሰያት ግን ማለት እዩ ብሮ ኣዳም ግን ማለት እዩ ብሰንኪ ናይ ቴክኖሎጂ ሕፅረት ብሰንኪ ናይ ኮሚኒኬሽን ሕፅረት ብሰንኪ ናይ ቴክኖሎጂ ሕፅረት ብሰንኪ ናይ ኤአይ ሕፅረት ካብ ግብፂ ናይ ሰዓታት መንገዲ ማለት እዩ ካብ ግብፂ ናብ እስራኤል ንክኸይድ እዩ እስራኤላውያን 40 ዓመት ወሲድሎም ካብ ኤውሮጳ ናብ ኣፍሪቃ ንክኸይድ ሰዓታት ዝወስድለይ ስለዚ ደቂ ሰባት ልዕሊ 100 ገለን ዓመት ምንባር ካብ ንጅምር ነዊሕ ኢና ገርና ዳስዋዮም ሃብታማት ናይ ዓለምና ኤሊት ናይ ዓለምና ቅድሚ ኢንተርነት ኣብ ሓጎታቶም ከመዝግብዎ ዘይከኣሉ ገንዘብ ኣብ ዓመታት ከመዝግቡ ዝኽእሉ ዘለዉ ለራ ዩኒቨርሲቲ ከይድካ ሓደ ሞያ ንክትመሃር 12 ዓመት ዝወሰድካ ተነይሩ ማለት እዩ ኣብዚ ሕጂ እዋን ብሓደ ዓመት ክትውድኦ ትኽእል ተኾንካ ብዛዕባ ኢንፎርሜሽን ጥራይ ብዛዕባ ሓበሬታ ጥራይ ንኽተፅንዕ እንድሕር ደኣ ዓመታት ዝወስድልካ ተኮይኑ ፐር ሰከንድስ ኣብ ሰከንድታት ኤአይ ክምልሰልካ ዝኽእል ተኮይኑ ጋይስ ናተይ ጀነሬሽን ሓደ ምኽሪ ክበኩም ማለት እዩ ምስ ናተይ ተምሃሮ ናይ ትሬዲንግ ማለት እዩ ላይፍ ትሬድ ካብ ንጅምር 3 መዓልቲ ገርና ኣለና ሎሚ ትሬድ ዝገበርናዮ እዩ أن أبزوري دخل يكون هذا تمالي تريد زجبرنايو أبزر لكم كم تريد لهم 1 3 beautiful in primality أبزر حلفة كدمي 3 معلتي تريد زجبرنايو أبزر تريد تقول لكم normally نتاعك بلوكم إلى دك سبعة أبزر حج أوان لعلمي إتعامت زخون جزء زلنا أوكي جن نتاعك مالتي بفترتنا نقع زلنا per second سينا كنكير نخل نسخاتكم على تيك توك نحن حدا معلتي سكرول قبل تقولت اليوم سناب كم يكون كون زلوا guys let me tell you guys بفترتنا نقع زلنا أبترك لنا من قدي أنت هاللي خا نبتدي السخاء تبغى صحة العلامة بفترة كوس ده كان زغل جزء إناس لنا غلط أب زي ترك لنا من قدي أنت هاللي خا سكرول كتقبل تقول تلي خا إن جنزب تبعي اللي كان حرة شل اللي كانت حلفتهم كا جن بفترة نقع زلنا بفترة كتفق خا مالتي كتملوا سلونا بزي تخيل ما أزل ويكا لوكيشن خا تكيد مالتي so حسبت تراي تكون حلم تراي تكون سبراء يكون إن سبراء اللي حرة تكونكم كا تكبراوي يكونوا مالتي تكبراوي تكونكم كا سب مدباوي يكونوا which is بمدب تصحوا سباتكم and بمدب تصحوا اليوم كا consistency هاللهم حدا نجرنا من الجام بحري هاللهم then كتعوتوا زي تقولوا أجابة بيلا